مولا ڪندو ملاکڙا ٿيندا کٽنداسين هن ڳوٺ ۾ سيٺ ڌنو کٽنداسين. السلام عليڪم. وعليڪم السلام. سيٺ ڌنو هي آهي اها سوڍي پهلوان جنهن سان منهنجو ٽاڪرو ٿيندو ٽاڪرو. نه نه هيء سگهڙ آهي. هو جيڪا ان جي ڀرسان هاٿيء جهڙي ڏسين ٿو نه اها اٿي سوڍي. اڇا تون آهين تيلي پهلوان. توکي ته ڦوڪ ڏيندم ڦوڪڻي وانگر ٺاهه ڪري ڦاٽي پوندين. تون ڇا مقابلو ڪندين؟ پهريان وڏو ته ٿي. غريب جا ٻار، وڃي ٻڪريون چار. ڇو ٿو پنهنجا هڏ گوڏ ڀڃرائين؟ سيٺ ڌنو، ڏس ڏس، مون کي ڊيڄارئي ٿي. تون به ڊيڄاريس نه. اها نه ايندي ٿي ڇا؟ اتي ته ڄڻ ئي نه ٿيون. سيٺ ڌنو، هي تنهنجو پٽو آ يا الوء جو پٽو؟ هن کي ته صحيح نچڻ به ڪونه ٿو اچي. مان نچان ڪونه ٿو، مان ته پوز ٿو هڻان، پوز. سيٺ ڌنو، تون اڃا سوڍيء کي سڃاتو ڪاٿي آ؟ هيء شيء ڪجهه ٻي آ. هن تنهنجي تيلي پهلوان کي تيلي ڪرڻ جي لاء مان ئي ڪافي آهيان. سگهڙ ڀل اٿئي ڀل. هي ڏيکڻ دا ايوين هي باقي وڙهڻ دا ڪتا هي ڪتا. سيٺ ڪتو وري ڪير آ؟ مڙئي مثال ڏنو اٿم ڪتا ئي ڪونه ٿا چڙن باقي تون ڇو ٿو چڙين. مثال ڏنو ٿي ته پوء صحيح آ مان به نٿو چڙان. سيٺ ڌنو تون ڀلي سڄو ڳوٺ ڪٺو ڪر پر سڄي ڳوٺ لاء مان هڪڙي ئي ڪافي آهيان. اها خبر تڏهن پوندي جڏهن توهان ٻئي آکاڙي ۾ لهندؤ ها. پوء خبر پوندو ته پنڊي ڪيترو پرتي آ. انتظار رهندو ان ڏينهن جو. هڪ طرف مان هوندم ۽ ٻئي طرف تي تنهنجو هي ٻگهه پکي. هل هل هل. ٻڌ پکي، سيٺي، تون دل نه لاهه، خبر تڏهن پوندي جڏهن ميدان ۾ ملنداسين. هي ڇا ڪنديون ڦوسڙيون؟ هن ته مان گليري سان ماريندو آهيان، گليري سان. يا ته هاڻي دل نه لاهه، دل نه لاهه. ايڏا وڏا مقابلا نه ڪراء جو چماٽ هڻڻ جي لاء به ڏاڪڻ رکڻي پوي. پهريان تنهنجو ۽ تيلي پهلوان جو مقابلو ٿيندو. پوء جيڪو کٽي ويو، ان جو مقابلو سوڍي پهلوان سان ٿيندو. ۽ جيڪي اسان سوڍي پهلوان سان مقابلي جي لاء قادن کي پئسا ڏنا، انهن جو ڇا ٿيندو؟ اهي پئسا پاڻيء ۾. نه بابا نه، اهو ظلم آهي. ههڙي سيء ۾ پئسا پاڻيء ۾؟ باهه ۾ هجڻ گهرجن، باهه ۾. منهنجو مطلب آهي ته اهي پئسا قادن اوهان کان ٺڳيء ۾ وٺي ويو آهي. هاڻي انهن پئسن تان آسرو کڻو. اهي پئسا هاڻي توهان کي ڪونه ملندا. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.